أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. والمقتول ميت بأجله، أي الوقت المقدر لموته، لا كما زعم بعض المعتزلة من أن الله تعالى قد قطع عليه الأجل. ئۆلتۈرۈلگەن ئادەم ئۆلگۈچىدۇر، ئۆزىنىڭكى ئەجىلى بىلەن ئۆلگۈچىدۇر دەيدۇ ئەمدى. بىز مۇشۇنداق نېمە قىلىمىز؟ ئېتىقادچۇ قىلىمىز دەيدۇ ئەمدى. ئەمدى بىز يۇقىرىقى دەرسلەرنىڭ ئۆزىدە مانا ھەر قانداق قىلىقنىڭ ئۆزى ئاللا ئۈچۈن يارىتىلغان قىلىق دېدۇق. دېگەندىكى بۇ توغرىدا مانا قۇرئان ۋە ھەدىستىن ئۇنىڭدىن باشقا مانا مۇئمىن مۇسۇلمانلارنىڭ ئىچىدىن چىققان ئالىملارنىڭ ئۆزى قانداق كۆز قارايدۇ بۇ توغرىلىق؟ بۇنىڭ ئۈستىدە نېمە قىلدۇق؟ توختالدۇق. مانا ئۇلارنىڭكى ئۆزى قۇرئان ھەدىس ئاساس قىلغان ھالەتتە ئەھلى سۈننە ۋەل جامائەنىڭكى ئېتىقادىنى ئاساس قىلىپ قانداق دېگەنلىكىنىڭ ئۈستىدىچۇ ئازراق نېمە قىلدۇق، توختالدۇق. ئۇنداق بولغان بولسا، بۇ يەردە ئاللا تائالا پۈتكۈل قىلىقنىڭكى ئۆزىنى، ئىنسانلارنىڭ قىلىقىنىڭ ئۆزىنى ئاللا ياراتقان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا ئاللا ياراتتى زادى. ئۇنىڭدا ھېچقانداق شەك يوق. لېكىن ئۇنىڭ ئىچىدە ئىنسانلار بەزى ئۆزى بىۋاسىتە قىلىدىغان بىر ئىش بار. شۇ ئىشنىڭكى ئۆزىنى قىلىپ قالسا، ئۇ ئادەمنىڭ ئۆزى ئۇ ئىشچۇ بولۇپ قالىدۇ. ئۇ چاغدا بۇنىڭغا نېمە دەيسىز؟ مەسىلەن، بىر ئادەم ئۆلتۈرۈپتۇ. ئۆلتۈرگەن بولسا، ئۇ ئادەم ئۆلتۈرگەن بولسا، ئۇ چاغدا بىر ئادەم ئۇنى ئۆلتۈرگەن بولىدۇ. ئۇنى ئۆلتۈرگەن بولىدۇ. مانا ئاللا تائالا ھەر قانداق بىر جانلىقنىڭ ئۆزىنى، مانا تۇغۇلۇشتىن بۇرۇن ئۇنىڭكى قانچىلىك ھايات كەچۈرىدىغانلىقىنىڭ ئۆزىنى، ئۇنى مۇئەييەن مۇشۇ دۇنيادا قانچىسى ۋاقىت، قانچە سائەت، قانچە سېكۇنت تارتىپ، مانا ياشايدىغانلىقىنى ئاللىماقاچان بۇنى نېمە قىلىپ بولغان، ئۇنى بەكىتىپ بولغان. سىزنىڭكى مۇشۇ دۇنيادا، دۇنياغا كېلىپ، مانا ياشايدىغان ۋاقتىڭىز مۇشۇچۇ، مۇشۇ يەرگىچىلىك بولىدۇ دەپ ئۇنىچۇ بەكىتىپ بولغان. بىز بۇنى نېمە دەيمىز؟ ئۇنى ئەجەل شۇ دەيمىز. ئەجەل دېگەندىن كېيىن ئۇ چاغدا ئەمدى ئۇ ئەجەل دېگەن ئاللا شۇنداق ياراتتى، ئاشۇنداق ياراتتى، ئەمدى مۇنداق، مۇنداق ئۆلىدۇ دەپ. ئۇنداق بولغاندىن كېيىن ئۇ ئادەم نورمال ئىنسانلارغا ئۆلسىغۇ، شۇنداق ئاللا تائالا ئاشۇنداق نېمە قىلدى، ئۇنى ئاشۇنداق يارىتىپ، ئاشۇنداق ئۆلدى دەيمىز. بۇنىڭ توغرىسىدا ھېچقانداق بىر ئادەم ئېتىراز ياكى بىر نەرسە بىلدۈرمەيدۇ. كاپىرلارنىڭ ئۆزىمۇ شۇ. يەنى ئۆزىنىڭ ئەجىلى بىلەن مۇشۇنداق ئۆلۈپ كەتسە ياكى بىرسى ئۇرۇپ ياكى ئېتىپ ياكى باشقا بىر ئىش قىلىپ، ئۇنداق تاشقىرى بىر تەرەپتىن ئۇنداق قىلمىسا، ئۇنى نېمە قىلىدۇ؟ ئۆزى ئۆلسە ھەممە ئادەم رازى بولىدۇ. لېكىن ئۇنىڭكى ئىچىدە بىر ئىش بار، ئۇ ئىشقا بىر ئادەم ئۇنى ئۆلتۈرۈۋاتىدۇ. ئەگەر ئاللانىڭكى، مانا ما ئادەمنىڭ ئۆزى پالان ۋاقىت ياشاپ مۇشۇنداق قىلىدۇ، ئۇنى ئۆلىدۇ دېگەن بولسا، ئەسلى شۇنداق بولۇشى كېرەك. شۇنداقچۇ بولىدۇ. لېكىن ئۇ ئادەمنى ئۇنداق، ھېلىقى ئادەمنىڭ ئۆزى ئۇ كۆرۈنۈشتە ئۇنداق نېمە ئەمەس. ئەمما بىر ئادەم ئۆلتۈرۈۋاتىدۇ. ئۆلتۈرۈۋاتقان بولسا، ئۇ چاغدا بۇ قانداق بولغىنى دېسە، بىزنىڭكى، يەنى ئەھلى سۈننە ۋەل جامائەنىڭ ئېتىقادىدا، مانا ئاشۇنداق بىر ئادەم يەنە بىر ئادەم ئۆلتۈرۈۋاتقان بولسىمۇ، شۇ ئۆلتۈرۈلگەن كىشىنىڭكى ئۆزى ئاللا تائالا مۇئەييەن قىلىپ بەكەتكەن شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئۆلدى دەيمىز. نېمە قىلىمىز ئۇنى؟ ئۇنىڭ ئۈچۈن ئۆلدى دەپ نېمە قىلىمىز؟ ئۇنىڭغا ئېتىقادچۇ قىلىمىز. ئەمدى بۇنىڭغا قارىتا يەنە ئىسلام دۇنياسىدا يەنە بارلىققا كەلگەن بىر ئازغۇن بىر پىرقىلار بار. ئۇ پىرقىلارنىڭكى ئۆزى نېمە ئۇ؟ مۇئتەزىلە. بۇ مۇئتەزىلە ئۇنىڭغا نېمە قىلمايدۇ؟ ئۇنىڭغا ئۇنىمايدۇ. يەنى ئۆزىنىڭكى ئەجىلى بىلەن ئۆلدى دېگەن، ئەجەل دېگەن ئەرەبچە گەپ. ئەسلى ئەجەل ۋاقىت، يەنى مۆھلەت دېگەن گەپ بولىدۇ. بۇنىڭكى بۇ يەردە ئۆزىنىڭ ئەجىلى دېگەن گەپنىڭ ئۆزى، بۇ نېمە دېگەن گەپ دېسە، ما يەردە دەيدۇ ئىمام تەپتازانى، الوقت المقدر لموته. يەنى ھەر قانداق ئۆلتۈرۈلگەن ئادەم ئۆزىنىڭ ئەجىلىدە ئۆلدى دېگەن گەپ. يەنى ئاللا تائالا تەرەپتىن شۇ ئادەمنىڭكى ئۆلگەن ۋاقتى قاچانلىق بولۇپ بەكەتكەن ۋاقىتنىڭ ئۆزىدە ئۆلگەنلىكى بولىدۇ. بىز بۇنى نېمە دەيمىز؟ ئەجەل دەيمىز. يەنى مۇشۇنداق ئېتىقاد قىلىمىز دەيدۇ. ئەمەس، مانا بۇ ئۇنداق مەسىلىنىڭ ئۆزىدە، مانا بەزى مۇئتەزىلىلەر دېگەندەك، شۇنىڭكى جەزمەن ئاللا تائالا بۇ ئادەمگە ئۆزىنىڭكى ئەجىلى كېسىۋەتتى. يەنى ئاللا تائالا، يەنى ئۇ ئادەمنىڭ ئۆزىنى، مەسىلەن، 60 يىل ياكى 70، 80 يىل ئۆمۈر قىلغان بەكەتكەن ئەجىل. ئۇنداق بولۇپ، بۇ ئادەمنىڭ ئۆزىنى قانداق بولدى؟ بىر ئادەم قوپۇپ، 50-60 ياش كىرگەن ئۆلتۈرۈۋەتتى. ئۆلتۈرۈۋاتقاندا يەنە دېمەك، شۇ ئۆلتۈرگەننىڭ ئۆزىنى ئاللا تائالا بەرگەن 20 يىل يا 15 يىل قېلىپ قالدى، شۇ يەردە ئاپىرىپ ئۈزۈۋەتتى. ئۇ چاغدا ما ئادەمنىڭ سەۋەبى بىلەن بولدى، ئۇنى ئاللا قىلمىدى، ما ئىنسان قىلدى، دەپ مۇشۇنداقچۇ دەيدۇ. بىز ئۇنداقچۇ نېمە قىلمايمىز، ئۇنى ئېتىقادچۇ قىلمايمىز. ئېتىقاد قىلمىغاندىن كېيىن، سىزدىكى بۇ نەچچە مىليون، بىر قانچە مىڭ ئاشۇنداق كاتتا ئالىم بار. ھەر نېمە مۇئتەزىلىنىڭ ئىچىگە چىققان ئاجايىپ مۇپەككىر، ئاجايىپ شۇنداق نېمە ئۇ، مەن پىكىرلىك، ئاجايىپ ھېلىقى ئەدەبىيات قۇۋۋىتى بەك يۇقىرى، ھەتتاكى كۈنىمىزگە تارتىپ بۇنىڭكى دېگەن گېپىنىڭكى ئۆزىنى ئالاھىدە ئېتىبارغا ئالىدۇ. مەسىلەن، نېمە، ئۆمەر ھەييام دەيمىز، جاھىز دەيمىز، ئۇنىڭدىن باشقا، مانا مۇشۇ ھېلىقى دارغا ئېسىلغان، مانا شۇنداق بىر نېمىلەر بار، كىشىلەر بار. مانا ئاشۇ كىشىلەرنىڭ ئۆزى ئادەمنى ھەيران قىلىپ قالىدۇ. مانا مۇشۇنداق بىر ئادەمنىڭ ئۆزى مۇشۇنداق گەپنى قىلامدۇ سىز؟ ئۇنى نېمە ئۈچۈن ئۇلارنىڭكى خاتا دەيسىز، بىزنىڭكى توغرا دەيسىز؟ دەلىلىڭىز نېمە دەيدۇ. نېمە دەلىل دېسە، يەنى دېمەك، ھەر قانداق بىر ئادەمنىڭكى ئۇ ئوقۇپ يۈرۈپ كاتتا ئالىم بولۇپ كەتسۇن، ئۇ چاغدا ئىلىمدار بولۇپ كەتسۇن، ئۇ بىر ھىدايەت دېگەن باشقا نەرسە. نېمە ھىدايەت دېگەن باشقا نەرسە دېسە، بىز مۇنداق دەيمىز. بىزنىڭ دەلىلىمىز شۇ. جەزمەن ئاللا تائالا مانا ھۆكۈم قىلىپ بولدى. بەندىلەرنىڭكى مۇئەييەن ئەجىلىنىڭكى ئۆزىنى ئانداق بىر نېمەسىگە ئاساسەنكى بىلدى ئاللا تائالا، ئۆزىنىڭكى ئىلمىي ئەزەلىيىتىدە نېمە قىلدى؟ بىلدى. تەرەددۇت قىلماستىن. يەنى بىر ئادەمنىڭ ئۆزىنى قانچە يىل ياشايدىغانلىقىنىڭ ئۆزىنى ئۆزىنىڭكى ئىلمىي ئەزەلىيىتى دەيدىغان، يەنى مۇشۇ مەۋجۇدات ۋۇجۇدقا كېلىشنىڭ ئالدىدا نەچچە ۋاقىت كەتمەيدۇ. شۇنىڭكى ئالدىدا ئاللىماقاچان ما نەرسە دۇنياغا كىرىپ، ئۇ نەرسىگە ئۆزى نېمە قىلىدۇ؟ ئۇ ئۆلىدۇ دەپ ئۇنى ئاللىماقاچان نېمە قىلىپ بولغان؟ ئۇنى شۇ بەكىتىپ بولغان. نېمە قىلىپ بولغان؟ بۇنى تەرەددۇتسىزكى، يەنى مانداق بولسا مانداق ئۆلىدۇ ياكى مانداق بولامدۇ دەپچۇ ئەمەس. كەسكىن ئاشتاقچۇ قىلىپ بولغان گەپ. مانا ئاشتاق بەكىتىپ بولۇشنىڭ ئۆزى بۇ ئىلمىي ئەزەلگە ئاساسەن بەكىتىپ بولغان نەرسە. بىز مۇشۇنداق نېمە قىلىمىز ئۇنى؟ ئىشىنىمىز. ۋە شۇنىڭ بىلەنكى جەزمەن، مانا ئاللا تائالا دېدى، مۇنداق دېدى يەنە بىرسىگە. بىزنىڭ ئەقلىمىز نېمە شۇ؟ يەنە بىرسى دەلىل نەقلىي بولغان قۇرئاندا ئاللا شۇنداق دېدى. إذا جاء أجلهم فلا يستأخرون ساعة ولا يستقدمون. قاچانكى ئۇلارنىڭكى ئۆلۈم ئەجىلى كەلسە، مانا ئۇلاردىن بىر سائەت، بىر سېكۇنت، بىر سېكۇنتمۇ ئىلگىرى بولماي كېچىكمەيدۇ. مانا يستأخرون، يەنى كېچىكىپ، بىر سېكۇنتمۇ كېچىكىپ مۇنداق بولمايدۇ. ۋاي، بىر سېكۇنتمۇ بۇرۇنچە بولۇپ كەتمەيدۇ دېگەن، مانا ئاللا تائالانىڭ نېمىسى بار؟ مانا مۇشۇنداق ئايەتلىرىچۇ بار. بۇ بىر قانچە يەردە بار. مانا مۇشۇ ئايەتكە ئاساسەن، مەيلى ئۇ ئادەم ئۆز ئەجىلى بىلەن ئۆلسۇن، يا بىر ئادەم ئۆلتۈرۈۋاتسۇن، ياكى شېھىت بولۇپ كەتسۇن، ياكى كاپىرلارنىڭ تۈرمىسىدە ئاشۇنداق قىيناپ ئاشۇنداق ئۆلسۇن. بۇ ئۆلۈشنىڭ ئۆزىنى ئاللا تائالا ئۆزىنىڭكى ئىلمىي ئەزەلىيىتىگە ئاساسەن بۇنى ئاللىماقاچان نېمە قىلىپ بولدى، ئۇنى بەكىتىپ بولغان. ھەممىنى بىلىپ بولغان دېگەن گەپ. بىلىپ بولغاندىن كېيىن، ھە، ما ئادەم مۇنداق. چۈنكى بىزنىڭكى ھازىر بۇنىڭكى مىسالى. ھازىر سانائەتلەشكەن دەۋرنىڭ ئۆزىدە، ھازىر دەۋرىمىزنىڭ ئۆزىدە ھەر قانداق بىر نەرسە كېرەكنىڭ ئۆزىنى بىر ئادەم كەشىپ قىلىپ، ئۇنى ياساپ ئاشتاق قىلغان بولسا، ئۇنىڭكى خام، مانا ئاشۇ لايىھەسى لايىھەلەپ، مانا بۇ ئادەمنىڭ ئۆزى شۇ نەرسە كېرەكنىڭ ئۆزىنى، مانا ما ئاددىي ياسالغان نەرسىغۇ، مەيلى خىتاينىڭكىدەك ئۇ بىر ئېگىز پەس بولسىمۇ، لېكىن مۇشۇ نەرسىدە ئەڭ يۇقىرى كەتكەن بىر نېمىلەر بار، دۆلەت ۋە كىشىلەر بار. شۇ دەۋرنىڭ ئۆزىدە مانا بۇ ئادەم ئۇنى ياساشتىن بۇرۇن ئاللىماقاچان بۇ لايىھەلەپ ئوتتۇرىغا قويۇپ بولىدۇ. مانا مانا مۇنداق قىلساق، بۇنىڭكى چىداش قۇۋۋىتى مانا مانچىلىك، مانچىلىك بولىدۇ. ماچۇ بۇنىڭدا ئىلگىرىچۇ بولمايدۇ دەپ بەكىتىدۇ. بۇ راستمۇ، راست ئەمەسمۇ؟ راست. شۇڭا مانا ئادەتتىمۇ نورمالدا بىز ئۆي ئەشيالىرى ۋە ھاكازا بىر نەرسە كەلگەن ئالساق، بۇنىڭكى نېمە، گارانتىيە بەلگىسى، يەنى كاپالەت بەلگىسى ئۆزى قېنى دەيمىز. چۈنكى ما ئادەمنىڭ ئۆزى مانچىلىك چىدايدۇ، ئىشلەيدۇ دېگەنلىككە ياسىغان ئادەمنى كاپالەت قىلىدۇ. نېمە قىلىدۇ؟ كاپالەت قىلىدۇ. ئۇنى قاراپ، شۇ دېگەن ۋاقىت ئۆزىدە، يەنى ئىنسان بولغاندىكىن ئەينەن بولمىسىمۇ، شۇ ۋاقىتنىڭ ئېگىز پەس ئازراق بۇزۇلىدۇ ئەمدى. ھە، بۇزۇلماي تارتىپ قالدى، ناھايىتى ئاز. ئۇنىڭدا بۇرۇن بۇزۇلۇپ كەتكەنلىرى بار. بۇ ئىنسان بولغانلىقى شۇنداق بولىدۇ. دېمەك، ئىنسانلارنىڭ ئىچىدىمۇ، مانا نورمال بىزنىڭ ئىشلىتىۋاتقان ئىشلارنىڭ ئۆزى شۇ. ئەمما ئۇنىڭدىن ئەڭ يۇقىرى مۇشۇنداق ئىلگىرىلەپ كەتكەن تېخنولوگىيە ناھايىتى نازۇك مۇشۇنداق بىر مەسىلىلەر بار. بۇ نېمە؟ ناھايىتى ئىنچىكە، سان سىفىر بىلەن ئاساس قىلىدىغان. مانا بۇ نەرسە كەلگەن ۋاقتىدا ئەينەن شۇنداق بولىدۇ. مەسىلەن، ھازىرقى دۆلەتلەر، دۆلەتلەر ئارىسىدا بولغان نېمە باشقۇرىدىغان بومبا. ۋە ئۇنىڭدىن باشقا ئۇرۇش، نېمىدە، ئۇرۇشلاردا ئىشلىتىۋاتقان ھەر خىل ئۇرۇش ئەسلىھەلىرى بار. شۇ ئەسلىھەلەرنىڭكى ئۆزىنى بۇ يەردە مۇشۇ يەردە تۇرۇپ، ئاياق ئاپپات رەسمىي ئاياق مانچىدوت، مانچىكىدوت دەپ ھەممىنى نېمە قىلىپ، ھەتتاكى ئالەم بوشلۇقىنىڭ ئۆزىگە مانا ئەۋەتكەن ئاشۇ ئالەم نېمىلىرى، ئۇچقۇچ كېمىلىرى ۋە ئىنسان قانداق قىلغان قانچە ھەممىنى ئىنچىكە-ئىنچىكىلەپ، بىر-بىرلەپ ئاشتاقچۇ قىلىقلىق. بۇ بارمۇ يوقمۇ؟ بار. ئۇنداق بولغاندىكىن بۇ نەرسە ۋۇجۇدقا ئەكېلىشتە ئەسلى ئۇ بوپ بولغاندىن كېيىن، ئاندىن كېيىن ئۇنى ۋۇجۇدقا چىقمايدۇ. ئۇ ۋۇجۇدقا چىقىشتىن بۇرۇن ئۇنى ياسىغان ئادەم ئاللىماقاچان كاللىسىنى ئويلاپ، مانا ئۇنى ياساشتىن بۇرۇن بۇ مۇنداق بولىدۇ، ئۇنداق بولىدۇ دەپ ھەممىنى سېزىپ قويۇپ، ئاندىن كېيىن مۇشتاقچۇ قىلىدۇ. شۇنىڭدەك ئاللا تائالامۇ، يەنى بىر قىياس بىلەن چۈشەندۈرۈش مەسىلىسى دەۋاتىمىز. ئاللا تائالا بۇ پۈتكۈل كائىناتنى، شۇنىڭدەك كائىناتنىڭ ئىچىدىكى ھەر بىر جۈزئىي، ھەر بىر پارچىنى، شۇنىڭدەك ھەر بىر جانلىقلارنىڭ ئۆزىنى قانچە ۋاقىت، قەيەردە تۇغۇلۇپ، قەيەردە قانچە ۋاقىتنىڭ ئۆزىدە ئۆمۈر كۆرۈپ، قەيەردە ئۆلىدىغانلىقى، قايسى ۋاقىتتا ئۆلىدىغانلىقى ئاللىماقاچان ئاللا بۇنى بىلىپ بولغان. بىلىپ بولۇپ، ھە، ما نەرسە مانداقچۇ قىلىدىكەن. ئەمدى ما ياسىغان نەرسىدە، مەسىلەن، 10 يىل، 100 يىل قىلىۋاتسىمۇ بولىدىغان گەپ، لېكىن ئۇنى قىلمايدۇ. بىر ئادەم قىلىپ ئۇنى قارشى چىقمايدۇ. سەن مانا نېمە، 4 يىل قىلدى، 3 يىل، مانا 6 يىل قىلدى، مانا 8 يىل قىلدى، مانا ئۇزۇن مۇددەت قىلدى دېمەيدۇ. چۈنكى نېمىشقا؟ چۈنكى ئانىڭكى ئۇستىلىقى، ئۇنىڭكى ئاشۇ خام ماتېرىيال ياكى خام، يەنى ماددىلارنىڭ ئۆزىنى مۇشۇنداق بىتەرەپ قىلىش، ئىشلەپ قىلىش دېگەن مەسىلە، بۇ بىر-بىرسىگە تېخنولوگىيە جەھەتتە ئوخشىمايدۇ دەپ ئىشىنىدۇ. ئۇنداق بولغاندىكىن بۇنى قارىتا، ئىشىنىپ، ئاندىن كېيىن، ھە، ئاشتاق بوپتۇ، خىتاينىڭكى تۆۋەن، ئاندىن كېيىن، پالان يەرگە يۇقىرى دەيدىغان گەپ. ئەمدى بىزدىكى ئاللا تائالاچۇ؟ ئاللا ئۇنىڭدىن نەچچە ھەسسە نېمە؟ ئالىم ھەم قادىر ھەم خەبىر. ئۇنداق بولغاندىكىن بۇنى قارىتا ئاللا بۇنى بىلمەمدا؟ بىلمەي تۇرۇپ، مۇشۇ موققۇت ئاپىرىپلا تاشلاپ قويىدىغان، ئاندىن كېيىن مۇنداق، مۇنداق موققۇت قىلىپ قالغان ئىش بولامدۇ؟ بولمايدۇ. ئۇنداقچۇ بولمايدۇ. شۇنىڭ ئۈچۈن، شۇنىڭكى قاتارىدا شۇڭا ئاللا تائالا نېمە؟ ھەر بىر جانلىقنىڭ، بولۇپمۇ ئىنسان ئادەم قايسى ۋاقىتتا تۇغۇلۇپ، قايسى سېكۇنت، سېكۇنتى تۆۋەن ئەمدى. ئاشۇنىڭدا تۇغۇلۇپ، قايسى ۋاقىت، قايسى سائەت، قايسى مىنۇت، قايسى سېكۇنتتا ئۆلۈپ كېتىدىغانلىقىنى ئاللىماقاچان ئاللا بۇنى بىلىپ بولغان. بىلىپ، ئاندىن كېيىن بۇ يەردىكى پايدىلانغان نەرسىنىڭكى ھەممىسىنى، قۇياش نۇرى، ھاۋا، يېمەك، ئىچمەك، مۇشۇ نەرسىلەرنىڭ ھەممىنى سىز مۇشۇ يەردە قىلسىڭىز، شۇ ئۆزىڭىزنىڭ ھەققى دەپ ئاللا بۇنىڭ ئۈچۈن بەرگەن. بۇنىڭدىن باشقا مانا ھەرگىز ئېگىز پەسچۇ بولمايدۇ. بۇ نېمە دەيمىز؟ بۇنى ئەجەل دەيمىز. بۇ ئەجەلنىڭ ئۆزى مەيلى ئاللا بەرىكەتكە ئاشۇنداق بىلەن ئۆلسۇن، ياكى بولمايدۇ بىر ئادەم ئۆلتۈرگەن بولسىمۇ، ئاللا شۇنداق شۇ بەرىكەتكە شۇ بويىچە ئۆلدى دەپ ئاشۇنداق نېمە قىلىمىز، ئۇنىڭغا قارايمىز. مانا ئاللا تائالا بىزنىڭكى بىردىنبىر مانا بۇ دەلىل ئەقلىيمىز شۇ. يەنە بىرسىگە قۇرئانى كەرىمدە بۇ توغرۇلۇق نېمە دەيدۇ؟ قۇرئانى كەرىمدە ھازىر ئوقۇغان ئايەتنىڭ ئۆزىدە ھەر قانداق بىر جانلىقنىڭكى ما دۇنيادا ياشايدىغان ۋاقتى تۈگەي ھامانانا شۇ ۋاقىتتا ئۆلىدىكى، ھەرگىز بىر سېكۇنت ئايزىگە مايزىگە بولمايدۇ دېدى. ئۇنداق بولغاندىكىن بۇ بىزنىڭ نېمىمىز ئۇ؟ دەلىلىمىز. مەيلى، ئۆلتۈرگەن ئادەممۇ شۇنداق. نېمە، ئۆلتۈرۈلگەن ئادەممۇ. ئۆلتۈرۈلگەن ئادەمنىڭ ئېزىلىشى شۇنداق بولىدۇ. شۇنداق بولغاندىن كېيىن، ئاندىن كېيىن بۇنىڭكى ئۆلگەنلىكىنى ئاللا تائالا ئاش ماش ۋاقىتتا ئۆلىدۇ دەپ بەركەتكەن، ئاش ئۆلچەمگە ئاساسەن شۇ ئۆلىدۇ. مانا بۇ نېمە ئۇ؟ تەقدىر. بۇ يەردە تەقدىرنىڭ ئۆزى ئاللا تائالا ئاپىرىپ گەدىنىگە شۇنداق قىلىپ قويغان ئەمەس. يەنى ئاللا ئاللىماقاچان بۇنىڭكى تەبىئىتىدە ئاشۇ قايسى خىمىيە تۇرۇش، قايسى ئېلېمېنت، قايسى ماددىدىن مانا بولدى، قانچىلىك بولدى، مانا ئازمۇ، مانا جىقمۇ. بۇنى ئاللىماقاچان مۇشۇنداق بولىدۇ دەپ بىلىپ بولغاندىن كېيىن شۇنى قاراپ، ھە، مۇشۇنداق بولدى دەپ قىلىق-قىلىق قانداقكى سانائەت ماللىرىنىڭ ئۆزىنى ۋە ئۇنىڭدىن باشقا يېڭىدىن چىقىۋاتقان ھەر خىل ماكرو، مىكرو نەرسىلەرنىڭ ئۆزىنى مانا ھازىر ياساۋاتقان ئىنسان شۇنداق قىلىدۇ. شۇنداقچۇ قىلىدۇ. مۇشۇنداق ئىش ئەمدى. ئۇنداق بولسا بۇ مۇئتەزىلە مۇشۇنداق بىر كاتتا بىر ئالىملار بار. ئۇنداق بولغاندىكىن بۇ مۇئتەزىلە قالاپ تۇرۇپ مۇشۇنداق گەپ قىلامدۇ دېسە، مۇئتەزىلە ئۆزىگە چۈشكە ئايەت دەلىل بار. قانداق؟ مانا مۇئتەزىلىلەر تۆۋەندىكى بىر قانچە، مانا تۆۋەندە كەلگەن ھەدىسنى ئاساس قىلىدۇ. ئاساس قىلىدۇ. ئەمدى مۇئتەزىلە دېگەن پىرقىنىڭ ئۆزى ئاساسەن بۇلار ئەقلانىيەتچى. يەنى ھازىر دەۋرىمىزدىكىدەك. يەنى ئەقىلنىڭكى ئۆزى ھەممە نەرسىنى ھەل قىلىدۇ، بۇ باش تەرەپتىكى نەرسە دەپ، شۇ نۇقتا مۇشۇ دەيدۇ. مۇشۇ ئەقىلگە مۇۋاپىق كەلگەن نەرسە ھەممە نەرسە توغرا، بولمىسا شۇ خاتا. مانا ئەقىلنى ئىشلەتسەك ھەممە نەرسە ۋۇجۇد ئاچقالايدۇ، بىلالايدۇ، ئۇقالايدۇ دەيدىغان، مانا ئەقلانىيەتچىلىك دەۋرىنىڭ ئۆزى ھازىر شۇ يەردە ياشاۋاتىمىز. مانا ياشاۋاتىمىز. بۇلار شۇنىڭكى نېمىسى ئۇ؟ باش مېمارى. مۇشۇ سىزغان. ۋە ئۇنىڭ ئالدىدا پەيلاسوپمۇ بار. ئەمدى ئازغۇن پەيلاسوپ، مەسىلەن، يۇناندا دەۋاتقان. ئەمدى مۇشۇنداق بولغاندىكىن، بۇلارمۇ بىر مۇسۇلمان بولغاندىكىن، بۇنىڭكى ئۆزىنىڭكى ئېتىقادىنى، ئەمدى ئەقىلغۇ شۇنداق، ئەمدى ئەقىل ئۇنى دەيدۇ. ئەمدى بۇ نەقىل جەھەتتىمۇ بۇلارنىڭكى بىر ھەدىس ياكى قۇرئان ئايەت بولۇشى كېرەك. بۇ ئەگەر ئۇنداق بولمىسا، مۇنداق دېسە دىندىن چىقىدۇ دېگەن گەپ. شۇنىڭ بىلەن بۇ ئادەملەر بۇ گەپكە نېمە دەپ كەلتۈردى دېسە، مۇنداق دەپ كەلتۈردى. جەزمەن مانا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامدىن كەلگەن بەزى ھەدىسلەردە، مانا ئىبادەت زىيادە قىلىدۇ، بۇ ئىبادەت بىر كىشىنىڭكى ئۆمرىنى دېگەن نېمە بار؟ ھەدىسچۇ بار. مەسىلەن، سەدىقە بالانى يە، ئۆمرىنى ئۇزارتا، ئۆمرىنى زىيان قىلىدۇ ياكى ئۆمرىنى ئۇزارتىدۇ، ۋاي بالانى يوق قىلىدۇ، ئۆمرى تېخىمۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام ھەدىسى بار. كىمكى مۇشۇنداق ياخشى ئىشنى قىلىپ، سەدىقە ئېھسان قىلىپ مۇشۇنداق قىلسا، بۇ ئادەمنىڭكى ئۆمرى ئۇزۇن. شۇنداق ئۆزىنىڭكى ئايالىنىڭكى ئاشتاقچۇ دېگەن. مانا سېنىڭ قولۇڭ ئۇزۇن بولىدۇ، مانا خەير ئېھسان قىلساڭ دېگەندىكىن پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە قىلغان، ئۇ ئاياللار شۇ ئۇقۇپلاماي، شۇ مىتىرلاپتىكەن. ئۇنداق ئەمەس. يەنى خەير ئېھسان قىلسا، ئۇ چاغدا بۇنىڭ ئۆمرى ئۇزۇن بولىدۇ دېگەن بىر ھەدىس بار. مانا مۇشۇ ھەدىسكە ئاساسەن نېمە دېگەن گەپكەن يەنى؟ يەنى دېمەك، بۇ ئۆمۈرنىڭكى ئۆزى ھەم ئۇزىرايدىكەن، ھەم كاملايدىكەن. ئۇنداق بولغاندىكىن كاملىدى دېگەن گەپنىڭ ئۆزى، مانا ئۆلتۈرۈۋەتتى دېگەن گەپ كاملىتىۋەتتى دېگەن گەپ بولىدۇ. ئۇنداق بولغاندىكىن مۇشۇ ھەدىستە ئاشتاق دېگەندىكى بۇنىڭكى ئاشۇ ئۆلۈپ كەتكەن، ئۆلتۈرۈۋاتقان ئۆزى، بۇ ئۆز ئەجىلى ئەمەس. بۇ ئادەمنىڭكى قىلىقى، شۇ بۇلار ئېتىقادىدا، مانا نېمە، بەزى قىلىقنى ئىنسانلار قىلىدۇ دەيدۇ. مۇشۇنداق ئېتىقاد قىلىدۇ. ھەممە ئىشنى ئەمەس، ھەممە ئىشنى ئەمەس، ئىنسانلار ئۆزىنىڭكى قىلغان ئىشىنى ئۆزى يارىتىدۇ. ئۆزى قىلىش ئارقىلىق باشقا نەرسە يارىتىدۇ، ئاللاغا ئوخشايدۇ. شۇ مۇشرىك. بەزەن مۇشرىك دەيدۇ بۇنى. چېكىدە ئېشىپ كەتكەن، ھەتتاكى كۈنىمىزدىكى، دەۋرىمىزدىكى مۇشرىكلاردىن ئېشىپ كەتكەن مۇشرىك. چۈنكى دەۋرىمىزدىكى مۇشرىكلارنىڭ ئۆزى ئەگەر مۇشرىك دەپ قالسا، بىر دانە ئىلاھنى دەيدۇ. يەنى ئۆزىنىڭ مەھەللىسى ياكى رايوندا يا ئۆيدە بىر دانە. مالىچۇ، ھەر بىر قىلىقنىڭ ئۆزى ئىنسانلار قىلىۋاتقان قىلىق بىردىن شىرك قىلغاندىكىن، بىردىن خۇدا دېگەندىكىن، بۇنىڭ شىركى بەك يۇقىرى دېگەن مۇنداق بىر كۆز قاراش شۇ بار. ئەمدى، يەنە بىر دەلىل. ئەقلىي، نەقلىي دەلىل بۇكەن. ئەمدى يەنە بىر دەلىل شۇ. شەن ئەگەر بىر ئادەم ئۆز ئەجىلى بىلەن ئۆلسە، سىز دېگەندەك. ماقۇل. بىر ئادەم يەنە بىر ئادەم ئۆلتۈرۈپتۇ. ئۆلتۈرگەن بولسا، بۇ ئادەم ئۆز ئەجىلى بىلەن ئۆلدى دېگەن نېمە گەپ ئەمدى؟ بۇنى قارشى چىقساق بولمايدۇ دېگەن گەپ. ئاللا شۇنداق بەكىتىپتۇ، بەكەتكەندىن كېيىن نېمىشقا ئۇنداق قىلسا، ئاللا قىلدى دېگەن گەپ. ئەگەر مۇشۇنداق دېسىڭىز، ئۇ چاغدا ھەر ئاينا لايىق بولمايدۇ، قاتىل زېمىگە دۇنيادا تەنقىدكە ئۇچرىمايدۇ دەيدۇ. ۋاھالبۇكى، دۇنيادا قاتىل نېمىگە ئۇچراۋاتىدۇ؟ تەنقىد ۋە جازاغا ئۇچراۋاتىدۇ. نېمىشقا مانا ئۆلتۈرۈۋەتتىڭ دەپ، ھەتتاكى كاپىر قانۇنى شۇنداق، ھەتتاكى ئىسلام شەرىئىتىدىمۇ شۇنداق. ۋە يەنە ئازابمۇ بولمايدۇ. شۇنىڭدەك تۆلەم تۆلەشمۇ بولمايدۇ، قىساس ئېلىشمۇ بولمايدۇ. ھە، ئۆلتۈرگەن بولسا قىساس دېگەننى ئۆزى ئۆلتۈرۈپتۇ ئاۋۇ. ھە، ئۇنداق بولغاندىكىن، ھە، ئۇ ئاللا ئەجىر قىلغاندىكىن ئۇنىچۇ، ئۇنى نېمە قىلىمىز ئۇنى؟ ھە، قىلمىساقمۇ بولىدۇ دەيدىغان گەپ يوق. مۇشۇنداق بولماسلىقى كېرەك. قىساس بولماسلىقى كېرەك دېيەدۇ. ۋاھالبۇكى، قۇرئانى كەرىم نېمە دەيدۇ ئاللا تائالا؟ يا ئەييۇھەللەزىنە ئامەنۇ كۇتىبە ئەلەيكۇمۇل قىساسۇ فىل قەتلا. ئەي ئىمان ئېيتقان مۆمىنلار، مانا ئۆلتۈرۈلگەن كىشىلەرنىڭ ھەققىدە سىلىنىڭ گەدىنىڭلىگە مانا قىساس ئېلىشنى مۇقىم پەرز قىلىپ بەكەتتۇق دېدى. ئاللا بەكەتتى دېدى. ئۇنى قىلمىساڭ گۇناھ بولىسەن دېگەن گەپ. خاتالىشىسەن دېگەن گەپ بولدى. خاتالاشساڭ ئۇ چاغ ئۇنىڭكى ئاقىۋىتى، ۋابالىنى سەن كۆرىسەن دېگەن گەپ. شۇنداق بولغاندىكىن بىز مانا مۇشۇ مەسىلىنىڭ ئۈستىدە ئۆزىمىزگە قارىتا بولغان ئاشۇنداق ئۆلتۈرۈۋاتقان، نومۇسىمىزغا تېگىۋاتقان، ئاشۇنداق ئاياغ ئاستى قىلىۋاتقان، ئاشۇنداق بىر تۈركۈم، ئاشۇنداق تاجاۋۇزچى، ئاشۇنداق زالىمنىڭ ئۆزىگە مانا ئاشۇ مىشىلداپ شۈك تۇرغاندىن كېيىن، شۇنىڭ بىلەن بۇ پەرزنى ئادا قىلمىغاندىكىن قانداق بولىدۇ ئاندىن؟ مېنىڭ پەرزىمنى ئادا قىلمىدىم دەپ، شۇڭا ئاللا تائالا بۇنى جازالاپ، شۇنىڭ بىلەن تېخىمۇ ئاشۇنداق ۋەيران قىلىدۇ. ئۇنىڭدەك قۇرئانى كەرىم نېمە دەيدۇ ئاللا تائالا؟ ۋەلەكۇم فىل قىساسى ھاياتۇن يا ئۇلۇل ئەلباب. سىلىنىڭكى، سىلىگە ما ھايات نېمىدە قىساس ئېلىشتا ھايات بار دېدى. قىساس ئالالىساڭلار، سىلەر ھايات كۆچۈرەلەيسىلەر، بولمىسا ھاياتچۇ ياشىيالمايسىلەر دېدى. شۇنىڭغا ئاساسەن بىز قىساس ئېلىش ئىش بولمىغاندىكىن، ئۆزىمىزنىڭكى ھەر تەرەپتىن ئەڭ ئەشەددىي دۈشمىنىمىزنىڭ ئۆزىگە، ئۇنىڭغا يەنە ئاشۇنداق مىشىلداپ قاراپ تۇرۇپ، يەنە ئۇنداق ھېلىقى كۈچىمىز يەتمەيدۇ دەپ ئولتۇرغاندىكىن، شۇنىڭ بىلەن ئەمەلىيەتتە نېمە بولدى ئەنە؟ قىساس ئالمىغاندىكىن بىز ھايات يوق بولۇپ، بىزنىڭكى ئۆزىمىزنىڭكى مىللەت بولۇش ئېتىبارى بىلەن بىر ئېغىز گەپنىڭ ئۆزىنى ھېچقانداق بىر يەردە قىلمايدىغان، مانا ھېچقانداق خەلقئارا سورۇن ئۇ يەر بۇ يەر دېيەلمەيدىغان، ھەتتا ئۇقمايدىغان ھالەتكە شۇ كەلدى. شۇ ئۇقمايدۇ ئەنە. نېمە دەيمەن؟ چەينالىق. نېمە دەيمەن؟ چەينالىق. نەدىن كەلدى؟ چەينادىن كەلدى. بۇ نېمە دېگەن گەپ؟ مەن شۇنىڭ ئىچىدىكى مەن يوق دېگەن گەپ، شۇنىڭ قاتارىدا دېگەن گەپ، ئۆلۈك ئەنە. ئەگەر بىزنىڭكى مۇستەقىللىقىمىز بولسا شۇ، ۋاي، مەن دېگەن شەرقىي تۈركىستانلىق ئادەم، مەن دېگەن ئۈرۈمچىدىن كەلدىم، خوتەن قەشقەردىن كەلدىم دەيمىز. دېگەندىن كېيىن خەق مۇنداق خەرىتە قاراپ، ھە، مانا دۆلەت باركەن دەپ، بۇ ھايات ئەنە. بۇنداق بىر ھايات. مۇشۇنداق دەپ، نېمە قىلىدۇ بۇلار؟ مانا دەيدىكەن ئەمدى مۇئتەزىلىلەر. دېسە، ئىمام تەپتازانى شۇنداق دەيدۇ. بىرىنچى گېپىدىن بىز تۆۋەنكىدەك جاۋاب بېرىمىز. ئۇ نېمىتى؟ مانا ئۆمۈرنىڭكى ئۆزىدە، مانا بۇ ئادەم بىر سەدىقە ئېھسان قىلمىسا ئۆمۈر ئوشۇق بولىدۇ، زىيادە بولىدۇ. ۋاي، ما ئىشنى قىلسا ئۆمۈر زىيادە بولىدۇ، مۇنداق بولىدۇ دېگەن ھەدىسلەر بار. ئۇنداق بولسا بۇنىڭدىن كەلگەن جاۋاب شۇ. جەزمەن ئاللا تائالا بەردى بىلىدۇ شۇنىڭكى جەزمەن ئۇ ئادەم ئەگەر قىلمىغان بولسا ما تائەتنى. جەزمەن بۇنىڭكى ئۆمرى 40 يىل بولاتتى. لېكىن 40 يىل بولاتتى. لېكىن ما ئادەمنىڭكى، مانا ئاللا تائالا بىلدى شۇنى ئادەم بۇنى قىلىدۇ دېگەندىكىن، ئۇ چاغدا بۇ ئادەمنىڭ ئۆمرى نېمە بولدى؟ 70 بولدى. مۇنداق گەپ بۇ دەيدۇ. بۇ يەردە بۇ ئىككى خىل ئەجەل يوق، بىر دانە ئەجەل. بۇ ئاللا ئىلمى ئەزەلىسى ئاللىماقاچان ما ئادەمنىڭ ئۆزى ئەسلىدە مۇشۇنداق بولۇشى كېرەك. لېكىن بۇ ئادەمنىڭ ئۆزىنىڭ تەبىئىتى ياخشىلىقىدىن ياخشى ئىشنى قىلىپ، بۇ ئادەمنىڭ ئۆمرى مانا 70 يىل بولدى، شۇنىڭ 70 يىل قارىتا بۇنى نېمە قىلىدۇ؟ ئۇ بەكىتىدۇ. بەكەتكەنلىك شۇ ئېتىبار بىلەن بۇچۇ ئاشۇنداق بولغىنى دەيدۇ. شۇنىڭ بىلەن ئاندىن كېيىن بۇ ئوشۇقلۇق، مەسىلەن، 30 يىلنىڭ ئۆزىنى شۇ تائەتلىك بولغان، نېمىنى، ئاشۇ نېمىنى، ئوشۇقنىڭ ئۆزىنى نىسبەت بېرىلدى. نېمىگە؟ شۇ تائەتكە. ھوي، مانا سەدىقە بېرىپ، مانا مۇشۇنداق قىلساڭلار زىيادە بولىدۇ دېگەندىكىن، ھە، مۇشۇ سەدىقىنىڭ ئۆزى زىيادە قىپتۇ، ئوشۇق قىپ قويۇپتۇ دەپ بۇنىڭ نىسبەتى بولۇپ قالدى دەيدۇ. قالدى. نېمىشقا؟ بىنا قىلغانلىق جەھەت، قۇرغانلىق جەھەتتىن ئاللانىڭ ئىلمىگە شۇ جەزمەن، مانا ئۇ ئادەم شەن، ئەگەر ئۇ سەدىقە بولمىسا، شۇ زىيادىچۇ نېمە قىلمايتتى؟ مانا ئاشۇ سەدىقە شۇ زىيادە بولمايتتى. يەنى 30 يىل زىيادىچۇ بولمايتتى. دېگەن گەپنىڭ ئۆزىنى بۇنىڭغا قاراپ ئاندىن نىسبەتچۇ بەردۇق. شۇنىڭغا قاراپ پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇنداق شۇ خەۋەر بېرىۋاتقان گەپ. ئۇنداق بولغاندىكىن ھەرگىز ئۇ يەردە ھېلىقى ئاللا مانا 40 يىل قىلىپ، ئۇنىڭدىن كېيىن بۇ ئادەم ئاپىرىپ 30 يىلدا ئۆلتۈرۈۋاتقان بولسا، 10 يىلدىن بۇرۇن كېسىپ ئۇ چاغنىڭ ئۆزىدە كامتىپ قويۇپ، ئۇنداق قېلىپ قالغان نەرسە ما دۇنيادا قېلىپ قالدى دېگەن گەپچۇ يوق. سىز ما ھەدىسنى توغرا چۈشەنمىدىڭىز دەيدۇ. ئەمدى ئىككىنچى دەلىلى. ئىككىنچى دەلىل نېمە دېگەن مۇئتەزىلىلەر؟ مۇئتەزىلە ئۆزى ئەگەر سىزنىڭكى مۇشۇ ئەجەل بىلەن ئۆلدى دەپ بىر ئادەم، يەنە بىر ئادەم ئۆلتۈرۈۋاتقان بولسا، ئەجەل بىلەن ئۆلدى دېگەن بولسا، ئۇ چاغدا قىساس بولماسلىقى كېرەك. ئۇ چاغدا ئازاب بولماسلىقى كېرەك. ئۇ چاغدا تۆلەم تۆلىمەسلىكى كېرەك. ئۇ چاغدا تۈرمىگە سولىماسلىقى كېرەك. نېمە ئۈچۈن تۈرمىگە سولايمىز؟ مۇشۇ تۈرمىگە سولىغان ئۈچۈن نېمىشقا؟ چۈنكى بۇ ئادەم 60 يىل ياشايتتى، ئاپىرىپ 50 يىل ئۆلتۈرۈۋەتتى، 10 يىل كامتىپ قويدى دەيدىغان گەپ. دېسە، بىز بۇنىڭ جاۋاب بېرىپ مۇنداق دەيمىز. جەزمەن بۇ يەردە جازانىڭكى ۋە تۆلەمنىڭكى قاتىلغا جاۋاب بېرىشى نېمىشقا، ۋاجىپ بولۇشى نېمىشقا؟ بىز ئۇنى، شۇ قاتىلنىڭ ئۆزى شەرئىي تەرەپتىن مەنھىي بولغان بىر ئىشنى شۇ قىلدى. نېمە؟ ئۆلتۈرۈش دېگەن گەپنىڭ ئۆزى ئۆزىنىڭكى ئىختىيارى بىلەن ئۇنى كەسىپچۇ قىلدى. شۇ ئېتىبار ئۆلتۈرۈش دېگەن گەپنى ئەگەر ئۇ ئادەم ئۆلتۈرمىگەن بولسا، لېكىن ۋە ئۆزى كەسپى قىلىقنى قىلغاننىكى، ئۇ ئادەمنىڭكى قىلىقنى قىلغانلىق كەسپى بىلەنچۇ قىلدى. شۇڭا يۇقىرىدا دېدۇق، ئاللا تائالا ئىنسانلارنىڭ قىلىقىنىڭ ھەممىنى ئاللا ياراتتى. لېكىن ئۇنى تاللىۋېلىش، ياكى ئىمان، ياكى كاپىر، ياكى پاسىق، ياكى نېمە، ناچار، ياكى مۇئمىن دېگەننى تاللىۋېلىشنىڭكى ھوقۇقىنى ئاللا بىزگە بەردى. بەرگەندىكى بۇ كەسىپ ئەمدى بۇ. كەسىپ بولغاندىكىن شۇنى قىلغاندىكىن، ئۇ چاغدا بۇ ئادەمنىڭ ئۆزى ئا ئىشنى قىلىشنىڭ ئۆزى ئىسلام دىنىمىزدا بۇنى توسقان، ئۇنى قارشى چىقتى، يەنە بىرسى، ئا ئادەم ئۆزىنىڭ قىلىقى بىلەن ئۆلتۈرۈش دېگەن گەپنى ئەسلى ئاللا ئۆزى ئاشۇنداق بەكىتىپ قىلىدىغان بىر ئىشتى. ئۇنى ئاپىرىپ بۇ ئادەمچۇ قىلىۋالدى. يەنى مۇنداق گەپ قىلغاندا. شۇڭا بىلەن بۇ نېمە دەيمىز شۇڭا؟ شۇڭا ئۇنى جازالاشقا سەۋەبچۇ شۇ دەيدۇ. مانا ئاندا بىر كىشىكى، ئاندا بىر زاتكى ئۇ ئاللا تائالا مانا ياراتتى شۇ ئادەمنى ئۆلتۈرگەندىن كېيىن ئۆلۈمنىچۇ ياراتتى. نېمە بىلەن؟ ئادەتنىڭكى ئېقىۋاتقان يول بىلەن. يەنى ئادەتتە يول قانداقتى؟ بىر ئادەم بىر ئۆلتۈرىدىغان بىر نەرسە ئىشلەتسە، ئۇنى ئۆلىدۇ دەپ بەكەتكەن. بۇ سۈننەتۇللا. ئۇنداق بولغاندىكىن، ئۇ نەرسىنى بۇ ئادەمنىڭ ئۆزى ئالمىسىمۇ بولاتتى، ئەمما ئېلىپ مۇشۇنداق قىلغاندىكىن، بۇ ئادەم مۇشۇنىڭ بىلەن نېمە قىلدى؟ كەسىپ ئىختىيار بىلەن قىلىش ئارقىلىق بۇنى شۇ ئۆلتۈرگەن بولدى. شۇ ئېتىبار ئۇ نېمە قىلىدۇ؟ جازالىنىدۇ. ئەمدى جەزمەن مانا ئۆلتۈرۈش كەسپىي جەھەتتە قاتىلنىڭ قىلىقى. نېمە ئۇ كەسپىي جەھەتتە قاتىلنىڭ قىلىقى؟ ۋە ئەگەر ئۇ نەرسە كېرەكنىڭكى ئۆزى نېمە بولمىسىمۇ، خەلق بولمىسىمۇ، يەنى ئۇنى يېڭىدىن بىر پەيدا قىلدى دەپ ئۇ يارىتىش بولمىسىمۇ، ئۇ قاتىلنىڭكى ئاشۇ ئۆلتۈرۈشى ئۆزى نېمە ئۇ كەسپىي بولغان بىر ئىش. يەنى ئۆزى ئۆلۈپ قالدى. ئەمدى ئۆلۈك ئۇ چاغدا مەييىتى نېمە بار؟ نېمە ئۆلۈك دېگەن گەپ ئۇنى مەۋجۇت بىر نەرسە، يوق نەرسە ئەمەس. چۈنكى مەۋجۇت نەرسە بولۇپ، ئاللا تائالا ئۈچۈن مەخلۇق بولغان نەرسە. مەخلۇق نەرسە بولغاندىن كېيىن ئۇ نەرسىنى ئاللا ياراتقانتى، ئۇ ئۆلۈك دېگەن ئىشنى ما ئادەم ئاشۇ ھېلىقى نەرسە قىلىپ ئىختىيار قىلىپ ئاپىرىپ پىچاقنى يا ئوقنى ئېتىپلا ئۇنى ئۆلتۈرۈپ قويدى دەيدۇ. ئەمەس، يوق، بۇ ئىشتا مانا بەندىنىڭكى يارىتىش، ھېچقانداق بىر كەسىپ قىلىش شۇ ئىشچۇ يوق دەيدۇ. يەنى ئىكتىساب، يەنى تەخلىق. ئۇنداق بىر قىلىق نېمىسى يوق. ئەمما كەسىپچۇ بار. ئەمدى بۇ گەپنىڭكى نەدىن چىقتى بۇ گەپ، بۇ ئۆلۈم دېگەن گەپ، مەۋجۇت گەپ، بۇ دېگەن گەپنىڭ دېسە، بۇ گەپنىڭكى ئاساس قۇرۇلۇش تەرىپى شۇدۇركى، ئۆلۈم مەۋجۇت بولغان بىر نېمىدۇر، ئۇ مەۋجۇداتتۇر. بار نەرسىدۇر. نېمىشقا؟ ئاللا تائالانىڭكى خەلەقەل مەۋتە ۋەل ھاياتە. ئاللا تائالا ئۆلۈك ۋە تىرىك ھاياتنى شۇ ياراتتى دېدى. ئۆلۈكنى ياراتتى دېگەن نېمە گەپ؟ مەۋجۇت بولغان بىر نەرسە دېگەن گەپ بولىدۇ. شۇ مەۋجۇت بولغان نەرسە كېرەكنىڭ ئۆزى ئا ئادەمنىڭ ۋۇجۇدىدا بارتى. شۇ نەرسىنى ئا ئادەم قىلىپ، ئاندىن كەسىپ قىلىپ، ئاندىن بۇ ئىشنى قىلدى دېگەن گەپ. بۇنداقچۇ بولدى دەيدۇ. لېكىن كۆپ سانلىق كىشىلەرنىڭ ئۆزى شۇ جەزمەن بۇ ئۆلۈم نېمە؟ ئەدەمىيدۇر دەيدۇ. ئايەتتە ئەمدى ئانداق دەپ بولسىمۇ، لېكىن كۆپ سانلىق ئالىملار بۇ ئۆلۈمنىڭ ئۆزى يوقلۇق دەيدۇ. دۇنيادا ئىككى نەرسە بار، يەنى ئىككى خىل. بىرسى ۋۇجۇدىي. ۋۇجۇدىي دېگەن گەپنىڭ ئۆزى بىرسى ئىككى خىل. بىرسى نېمە؟ ۋۇجۇد، يەنە بىرسى مۇمكىنات. ۋۇجۇد دېگەن گەپنىڭ ئۆزى ئاللا تائالا. زادى ئۇ بولمىسا قەتئىي بولمايدىغان. ئۇنىڭدىن باشقا بولغان نەرسىلەرنىڭ ھەممىسى نېمە دەيمىز؟ مۇمكىناتنىڭ قاتارىدا دەيمىز. بۇ مەۋجۇت. ئەمما يەنە بىر تەرىپى ئەدەم دەيدىغان. ئەدەم دېگەن گەپنىڭ ھېچقانداق بىر نەرسە يوق دېگەن گەپ بولىدۇ. يوق دېگەن گەپ بولغاندىن كېيىن، ئۇ چاغدا بۇ ۋۇجۇد يوق، يەنى ۋۇجۇد چىقمىغاندىن كېيىن، مانا ئەمەلىيەتتە كۆزىمىز كۆرمىدى، يا بىر نەرسە يوق دېگەن شۇ گەپ بولىدۇ. ئەمدى قۇرئانى كەرىمدە خەلەقەل مەۋتە ۋەل ھاياتە دېگەن بۇ خەلەقەنى نېمە دەپ مەنە ئېيتسا ئۇنداق بولسا ياراتتى دېگەن گەپنىڭ ئۆزىدە دېسە، خەلەقەل مەۋتە دېگەن گەپنىڭكى مەنىسى قەددەرەھۇ دېگەن گەپ. يەنى نېمە قىلدى؟ ئاللا تائالا شۇ نەرسىنى ئاشتاقچۇ بەكىتىپ، پىچىپ بەكەتتى. يەنى مۇشۇ مەجىلگە، يەنى بىر جانلىقنىڭ ئىچىدە مۇشۇ ئۆلۈم دەپ بىر نەرسە بار. شۇ ئۆلۈم نەرسىنىڭ ئۆزى، ئۇ مەۋجۇت، ئۇ نەرسە كېرەك ئۆزى شۇنداق بىر ۋاقىت كەلگەن ۋاقىتتا ئاندىن شۇ نەرسە ۋۇجۇدقىچۇ چىقىپ، ئاندىن كېيىن ئۇ ۋۇجۇدقىچۇ كېلىدۇ. مۇشۇنداق قىلىپ نېمە قىلدى ئاللا تائالا؟ ئۇنى مۇشۇنداقچۇ بەكەتتى. بۇ نېمە؟ قانۇنىيەت. مانا شۇ سەۋەب، ئاشۇنداق قانۇنىيەت ئارقىلىق ۋۇجۇدقا چىقىدىغان بىر نەرسە دېگەنچۇ گەپ بولىدۇ دەيدۇ ئەمدى. ئەمدى يەنە بىر گەپ، ۋەل ئەجەلۇ ۋاھىدۇن. يەنە بىزنىڭ ئېتىقادىمىز شۇ. مۇتەزىلە ئىككى، ئۈچ ئەمەس. ئەجەل بىردۇر دەيدۇ. مەيلى ئۇ ئادەم ئۆز ئەجىلى بىلەن ئۆلسۇن، ياكى باشقا ئادەمنىڭ ئۆزى ياكى قازا بىلەن ئۆلسۇن، يا پىچاق ياكى ئوق بىلەن تېگىپ يا جىھاد قىلىپ ئۆلسۇن. ئۇ چاغدا ھەممىسىنىڭكى ئەجىلى نېمە؟ بىر. بىر ئادەمنىڭ بىر ئەجىلى بولىدۇ. قانداق؟ مۇتەزىلە دېگەندەك، ئۇنى ئاجىز سوزۇپ، مايىز دېگەندەك ئۇنداقچۇ ئەمەس دەيدۇ. ئۇنى ئاللا تائالا بەكىتكەن بىر ئەجەل. ئاندىن كېيىن ئىنسانلار قىلىدىغان بىر ئەجەل بار، يەنى ئۆلتۈرۈپ قويىدىغان. ھە، ئۇ چاغدا بىر ئەجەل بولىدۇ، ئۇنداق ئەمەس. ئەجەل بىر. مەيلى ئۇ ئادەم شۇنداق ھالەتتە ئۆلسۇن يا نورمال ھالەتتە كۆپنىڭ تۆپىسى ئۆلسۇن، ھەممىسى بىرلا ئەجەل. ئەمەس، كەبى دەپ بىر مۇئتەزىلىنىڭكى بىر چوڭ ئالىمى بار. بۇ ئادەم دېگەندەكچۇ ئەمەسكى، جەزمەن مەقتۇل ئۈچۈن باردۇر، ئىككى ئەجەل بار دەيدىكەن. بىرسى ئۆلتۈرۈش، بىرسى ئۆلۈش. نېمىشقا دېسە، چۈنكى جەزمەن بۇ ئادەم ئەگەر ئۆلتۈرۈلمىگەن بولسا، ھەر ئاينى ياشايتتى بۇ ئادەم، ئۆزىنىڭكى بىر ئەجىلىگە كەلگۈچىلىك، ئاللا بەرگەن بىر ئەجىلىگە كەلگۈچىلىك شۇ يەرگە ئۆلەتتى. بۇ ئەجەل نېمە؟ ئۆلۈم. ئۇنىڭدىن كېيىن نېمە بولىدىكەن؟ ئىككى دانە ئەجەل بولىدىكەن دەيدۇ. ۋە يەنە ئەمەس، قانداقكى پەيلاسوپلار، يەنى ئىسلام دىنىمىزدىن، ئىسلامدىن باشقا بولغان كىملەر؟ پەيلاسوپلار، يۇنان پەيلاسوپلىرى. مانا يۇنان پەيلاسوپ دېگەن ئەپلاتون، نېمە، ئارىستوتالىس دېگەندەك ئاشۇنداق نېمىلەر بار، چوڭ بىر پەيلاسوپلار. شۇندىن كېيىن يەنە قالغانلىرى بار. شۇ پەيلاسوپ دېگەندەك بىز ئۇنداقچۇ ئېتىقادچۇ قىلمايمىز. شۇنداق دەپكى نېمە دەيدۇ؟ ئۇلارنىڭ كۆز قارىشى. ئۇلار شۇنداق دەيدىكى، جەزمەن جانلىقلارنىڭكى تەبىئىي بىر ئەجىل بار دەيدۇ. تەبىئىي، يەنى تەبىئەت ئۆزىنىڭ تەبىئىتىگە قاراپ، شۇ ئارقىلىق تەبىئەت بىناسى بولغاندىن كېيىن ئاندىن ئۆلىدىغان بىر ئەجىل بار دەيدۇ. قانداق؟ مانا بۇ، ئۇ ئۆلۈمنىڭكى، ئۇ كىشىنىڭكى ئۆلىدىغان ۋاقتىدۇر. قانداق دېسە، ئۇ ئۆلىدىغان ۋاقىتنىڭ ئۆزى شۇ بەدەننىڭكى، شۇ تەبىئەت بولغان شۇ نەرسىنىڭكى رۇتۇبەت، يۆللۈكنىڭكى، ئۇنىڭكى يېشىلىپ يوقىشى، شۇنىڭدەك ئۇنىڭكى مانا ھارارىتى، بەدەننىڭكى قىزىق ئېنېرگىيەسى، ئېنېرگىيەسى بولغان تەبىئىي بولغان نەرسە-كېرەكنىڭ نېمىسى بولىدۇ ئۇ چاغدا، ئۇنىڭ تۈگىشى بولىدۇ. مانا مۇشۇ قىلىش ئارقىلىق، يەنى ئىنساننىڭ تەبىئىي بىر ئۆلۈشى بار. ئۆلۈش دېگەن نېمە گەپ؟ ئاشۇ بەدەننىڭ ئۆزى سۇ بولىدۇ، ئاشۇ ھەرىكەت بولىدۇ، ئۇنىڭدىن باشقا يۆللۈك بولىدۇ، ئاندىن قىزىقلىق بولىدۇ. شۇ نەرسە يوقىغاندىن كېيىن ئاندىن كېيىن بىر ئۆلۈكچۇ بولىدۇ. بىر ئەجەل شۇ ئۆلدى دەيدۇ. يەنە بىرسى، وآجالا اقترابية. نېمە بار؟ يەنە بىر ئەجەل باركى، ئۇ ئەجەلنىڭكى ئۆزى، مانا ئۇ قەتئىي بولسا بولمايدىغان مۇشۇنداق نېمىلەر بار، بىر ئەجەللەرچۇ بار، دەيدۇ ئەمدى. مۇشۇنداق بىر نېمە بار؟ ئەجەلچۇ بار. ئەمدى مۇشۇنداق ئەجەل بولغاندىكىن، ئىقتىرامى دېگەن گەپنىڭ ئۆزى مۇئەييەن بەكىتىلگەن بىر نېمە ئۇ؟ ئەجەل. يەنى بىر مۇئەييەن بەكىتىلىپ شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە، شۇنى كەلگەن ۋاقىتنىڭ ئۆزىدە ئاندىن تۈگەيدىغان بىر ئەجەل. ئۇ نېمە دەيدۇ؟ ئۇنى، ئىقتىرامى دېگەن گەپ ئىنقىتاء. يەنى ئۈزۈلۈپ كېتىدىغان بىر ئەجەل بار دەيدۇ. بىرسى ئاۋۇ تەبىئەت بەدىنىدىكى ئاشۇ يۆللۈك ئېنېرگىيەنىڭ ئۆزى تۈگىشى. يەنە بىرسى مۇئەييەن بەكىتىلىپ، ئاشۇ ئۆلچەپ بەكىتىلگەن بىر ھايات بار. بۇ ئىككى ئەجەل بولىدۇ دەپ پەيلاسوپ مۇشۇنداق دەپتۇ. چۈنكى نېمىشقا پەيلاسوپ مۇنداق دەيدۇ؟ چۈنكى پەيلاسوپنىڭ ئۆزىنىڭكى ئېتىقادىدا كۆز قارىشىچە پۈتۈن ئۇ نەرسە-كېرەكنىڭ ئۆزى ماددىزم، ماتېرىيالىزم. ماددىزم ۋە ماتېرىيالىزم ئاساس قىلغاندىن كېيىن بۇلار ئۇ نەرسە-كېرەكنىڭكى بىر ماددىنىڭكى ۋۇجۇدقا كېلىشى ئۈچۈن، بولۇپمۇ ئىنسانلاردەك جانلىقلارنىڭكى دەۋاتىدۇ ئەمدى. جانلىقلارنىڭكى ئاشۇنداق ئۇنىڭكى قاتارىدا سۇ بولۇشى كېرەك، ئۇنىڭدا ئېنېرگىيە بولۇشى كېرەك. ئۇ بولمىغاندىن كېيىن ئازلاپ كەتتى دېگەن گەپنىڭ ئۆزى، يەنى ئۆلۈشكە ئاز قالدى، يەنى يوقاپ كەتتى دېگەن گەپ، بۇ بىر ئەجەل. ئۇندىن كېيىن ئۇنىڭدا كەسكىن ئۆلىدىغان بىر ئەجەل بار. ئۇ نېمە قىلغان؟ بۇ دەپ مۇشۇنداق ئېتىقاد قىلىدىكەن، بىز بۇنداقچۇ ئېتىقاد قىلمايمىز. نېمە ئەجەل بىر دەيدۇ. مانا، ئۇ قاۋۇ، مانا كەسكىن ئۈزۈلۈپ كېتىدىغان مۇئەييەن بىر ئەجەللەر باركەن، ئاپەتلەر ۋە ئۇ ئادەم كېلىدىغان ئاپەت. شۇنداق كېسەلنىڭ سەۋەبى بىلەن بولغان بىر نېمە بار؟ مانا ئەجەل بار. مەسىلەن، بىر ئادەمنىڭ ئۆزى كېسەل بولىدۇ. كېسەل بولغان يا ئاپەت كېلىدۇ، ئاپەت كەلسىمۇ، لېكىن ئۇ ئادەمنىڭ بەدىنى نېمە؟ بۇ ئادەمنىڭكى بەدىنىنىڭكى ئۆزى ھارارەت ۋە ئۇنىڭكى سۈيى بار. شۇنداق تۇرۇقى بۇ ئادەم ئۆلۈپ كېتىدۇ. ئەمدى يەنە بىر نېمە بار؟ ئەمدى ئۇ ئادەمنىڭ ئۆزى ئاشۇ ئاغرىماي ئاشتاق بولسا، بىر مەزگىل بەدەننى قۇرۇپ، ئۇنىڭدىن كېيىن ئاندىن ئىشلىمەس بولۇپ، ئاخىرى مۇشۇنداق ئۆلۈپ كېتىدىغان. يەنى دېمەك، ئەجەل قانچە ئىكەن؟ مۇشۇنداق بىر قانچە ئىككى بولىدۇ دەيدۇ. ئەمدى يەنە بىر كۆز قاراش بىزنىڭكى نېمىمىزدە، ئەھلى سۈننە ۋەل جامائەنىڭكى ئېتىقادىدا، والحرام رزق. ھارام رىزىق دەپ ئېتىقاد قىلىمىز. قانداقكى ھالال، مانا بۇ ئىنسانلارغا بەرگەن ئاللانىڭ رىزقى بولغاندەك، ھارامنىڭكى ئۆزىمۇ بۇ نېمە ئۇ؟ رىزىق شۇ دەيمىز. نېمىشقا؟ رىزىق دېگەن نېمە دەيدۇ؟ رىزىق دېگەن نېمە؟ چۈنكى رىزىق دېگەن، مانا ئاللا تائالا جانلىقلارغا ئېلىپ ھايداپ ئەكېلىدىغان، بېرىدىغان نېمىدۇر ئۇ؟ بىر ئىسىمدۇر. يەنى جانلىق نەرسىنىڭ ھەر قانداق جانلىققا بېرىدىغان، ئۆزىگە تۇشلۇق بىر نەرسە كېلىدىغان نەرسە ئۇ نېمە؟ ئۇ نېمە؟ ئۇ رىزىق. شۇڭا ئۇنى نېمە قىلغاي؟ ئۇنى يېگەي، پايدىلانغاي دەپ بېرىدىغان نەرسە كېرەك. ھەممە نېمە دەيمىز ئۇنى؟ رىزىق دەيمىز. مانا بۇ ئىش بولىدۇ، ھالالدىن بولىدۇ ۋە بەزىدە ھارامدىن بولۇپ قالىدۇ. مانا ھارام نەرسىگە جىق يەيدىغان بولۇپ كەتتىغۇ ھازىر. يەپ كېتىپ نېمىشقا ئاشۇ ھارام يەپ كىرىپ ئاشۇ يەردە، ۋاي چىرايلىق بولدى دەپ ئاشۇ، مانا ئاشۇنىڭ ھەممىسى ئاللا ئۇنىڭغا ئاشۇنداق بولسۇن دەپ ئاشۇنداق نېمە قىلىپ بەرگەن نەرسە شۇ. ئۇنداق بولغاندىكىن بۇ نېمە بولىدۇ؟ ئۇ رىزىقچۇ بولىدۇ. نېمە؟ رىزىق دەپچۇ قارايمىز. ئەمدى بۇنىڭكى ئەمدى رىزىق دەپ مۇنداق ئاتىشلىق سەۋەب قۇرئانى كەرىمدە شۇنداق بىر ئايەت بار. ئەمدى بۇ ئادەم يا دېمەپتۇ ئەمدى. قۇرئانى كەرىمدە ئاللا تائالا، يا ئەييۇھەللەزىنە ئامەنۇ كۇلۇ مىن تەييىباتى ما رەزەقناكۇم ۋەشكۇرۇ لىللاھى ئىن كۇنتۇم ئىيياھۇ تەئبۇدۇن دېگەن شۇ ئايەت بار. ھەي مۇئمىنلار، ئىمان ئېيتقان كىشىلەر، مەن سىلىگە رىزىق بەرگەن نەرسىنىڭكى ئوبدىنىنى يەڭلار، پاكىزىنى يەڭلار، تەبىئىتىگە ماس كېلىدىغان مۇشۇنداقچۇ نەرسىنىچۇ يەڭلار دېدى. ئۇنداق بولغاندىكىن، مەن سىلىگە رىزىق بەرگەن نەرسىنىڭ پاكىزىنى يەڭلار دېدى. ئۇنداق بولغاندا رىزىق بەرگەن نەرسىنىڭكى پاكىز بولغاندىكىن ئۇنىڭكى زىتى بولغان، پاكىز بولمىغان پاسكىنا نەرسە باركەن. ئۇ پاسكىنا نەرسە نېمە؟ ھارام. بۇ ئايەتچۇ بار. ئەمدى ما يەردە ئەمدى بۇ ئادەم يەنە رىزىقنى نېمە دەيمىز؟ بىز رىزىق دېگەن بىزنىڭ ئۇيغۇر تىلىدا زادى ئاللا رىزىق بېرىپتۇ دەپ شۇ يەنە يېمەك ئىچمەك كۆپىنچىكى مۇنداق بىر نەرسە كەلگەن شۇنى دەيمىز. لېكىن ما يەردە كىتاب ۋە شەرئىيدە ئۇ ئەمەس. يەنى شەرئىيدە ھەر قانداق بىر ئىنسان جانلىقلىغا ئاللا تائالا ئۇنى پايدىلانسۇن دەپ بەرگەن مەيلى ماددىي، مەنىۋى، مەيلى يېمەك ئىچمەك ياكى باشقا بىر پۇلدەك بىر نەرسە بولسۇن، ھەممىسى رىزىق بولىدۇ. نېمە ئۇ ھەممىسى رىزىق؟ ئەمدى دەيدۇ ئىمام تەپتازانى، ماۋۇ رىزىقنىڭ ئۆزىنى مانا لىما يەسۇقۇللاھۇ ئىلەل ھايۋان فەياكۇلۇھۇ دەپ مۇنداق تەپسىر قىلدۇق. مانا بۇ تەپسىر، مانا شۇ رىزىقنى ما يەتەغەززا بىھىل ھايۋان دەپ تەپسىر قىلغاندىن بۇ ياخشى دەيدۇ. ئەمما شۇنداق تەپسىر قىلغان كاتتا ئالىملار باركەن، شۇنى شۇ ئادەم تەنقىد قىلىۋاتىدۇ ئەمدى. بىز ئەمدى ئۇ كىتابنى كۆرۈپ بولالمىغاندىن كېيىن. باشقا يەردە نېمە دەپ تەپسىر قىپتۇ رىزىقنى دېسە، رىزىق دېگەن ھايۋانات جانلىقلار غىزا قىلىپ يەيدىغان نەرسە. نېمىشقا؟ ئۇ ھايۋاننىڭكى، نېمىشقا؟ ھايۋاننىڭكى غىزا قىلىدىغان يەيدىغان نەرسىنى بىز رىزىق دەيمىز دەپتۇ. غىزا تائام دېگەن گەپ بولدى. تائام دېگەن بولغاندىن كېيىن ئۇ چاغدا مانا ئۇ تائام قىلىپ يەيدىغان نەرسە. مەيلى ئۆزى دەپ قانداق بولسۇن. ئۇ چاغ ئاللانىڭ ئىسمى يوق. بۇنى رىزىق دەيمىز دەپتىكەن. بۇنىڭدىن مانا رىزىق دېگەن نېمە دېسە، ئاللا تائالا بىر جانلىققا يېسۇن ۋە پايدىلانسۇن دەپ بەرگەن ئىسىمنى رىزىق دەيمىز دەپتۇ. ما گەپنىڭ ئۆزى ماڭا قارىغاندا ياخشى دەيدۇ. نېمىشقا؟ نېمىشقا دېسە، شۇ رىزىقنىڭكى ما نېمىدە، ما ئىككىنچى تەپسىردە مانا ئاللاغا ئىزاپ قىلىشنىڭكى ئۆزىنىڭكى خالىي. بۇ يەردە ھايۋانغا رىزىق قىلىپ يەيدىغان نەرسە دېدى. بۇ يەردە ئاللا مانا جانلىقلارغا رىزىق قىلىپ بېرىدىغان نەرسە ئاللا بەرگەن دېمىدى. ئانىچۇ ئاللا ھايداپ بەرگەن دېدى. دېگەندىن كېيىن ئانا ئاللا بار، مانا دېدى، بۇ ئاللا يوق. ئۇنداق بولغاندىكىن ماچۇ ياخشىراق دەيدۇ. ياخشىراق دەيدۇ. شۇنىڭ بىلەن كېيىن جەزمەن بۇ ئاللا دېگەن گەپ رىزىق دېگەن گەپنىڭكى چۈشەنچىسىدە ئومۇمىي خۇلاسە مەنىسى بۇ بار دەيدۇ. نېمىشقا؟ چۈنكى ئاللا تائالا ئۆزى قۇرئاننى جىق يەردە دەيدۇ. ۋاللاھۇ رەززاق دەپ نېمىسى بار؟ سۈپىتى بار. يەنى ئاللا تائالا رىزىق بەرگۈچىدۇر دېگەن ئاشۇنداق مۇئەييەن نېمە بار؟ سۈپىتى بار. ئۇنىڭدىن باشقا قۇرئان ۋە شۇنداق پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ھەدىسلىرىدە ئاللانى سۈپەتلىگەن نېمىلەر بار؟ ئايەت، ھەدىسلەرچۇ بار. ئەمدى مۇئتەزىلىلەرنىڭ كۆز قارىشىچە، ھارام ئەمەس، رىزىق ئەمەس دەيدۇ. مانداق دەيدىكەن. نېمىشقا؟ بۇنى رىزىق ئەمەس دېيىشى مۇنداق. چۈنكى بۇ مۇئتەزىلىلەر بۇ رىزىقنىڭ ئۆزىنى بىر قېتىم مەملۇكۇن يەكۇلۇھۇل مالىكۇ دەپتۇ. رىزىق دېگەن نېمە بولسا، بىر ئىگە بولىدىغان ئادەم ئىگە بولغان نەرسە رىزىق دەيمىز دەپتۇ. مۇنى دەپتۇ. يەنى ئىگە بولىدىغان نەرسىنى بىر ئىگە بولالايدىغان بىر جانلىق، ئۇنى ئىگە بولسا، بىز ئۇنى نېمە دەيمىز؟ ئۇنى رىزىق دەيمىز دەپتۇ. ئەمدى ئۇنداق دېگەندىكىن، بىر ئىگە بولغان، ئىگىدارچىلىق قىلغان بىر جانلىق، ئۇ نەرسىگە ئۆزى ئىگە بولالىسا دېگەندىكىن، ئۇ نېمە؟ ئۇ ئىگە بولغان ھەر قانداق نەرسە بولىدۇ، ئۇ چاغ ئىگە بولغان نېمىگە بولىدۇ؟ ھالالغا بولىدۇ. ھارامغا ئىگە بولالمايدۇ يەنى. مۇنداق دەۋاتىدۇ. يەنە بىر قېتىم، نېمە ئۇ رىزىق دېسە، ما لا ينفع من الانتفاع به دەپتۇ. رىزىق دېگەن ئانداق بىر نەرسىگە توسۇلمايدۇ، ئۇنى مەنپەئەت ئېلىشتى. مەنپەئەت ئېلىشتى شەرئىي تەرەپتە توسۇلمايدىغان نەرسىگە رىزىق دەيمىز دېگەندىكىن، ھارام شەرئىي تەرەپتە نېمە قىلدى؟ ئۇنى توستى. دېگەندىكىن، ئۇ چاغدا نېمىنى؟ ھارامنى رىزىق دېمەيمىز دېدىكەن. مانا شۇ پەقەت ھالالدا بولىدۇ ئەنە. ئاشۇ نېمە؟ مانا ئاشۇ مەنپەئەت ئالغان نەرسە بىر مۇئمىن مۇسۇلمانغا نىسبەتەن پەقەت ھالالدا بولىدۇ. ئەمدى دەيدۇ ئىمام تەپتازانى، لېكىن لازىم كېلىدۇ ئەۋۋەلقى تەرىپىگە ئاساسەن. يەنى بۇ مۇئتەزىلەرنى ئىككى خىل تەپسىر قىلدى. بىرسى، ما يەملىكۇھۇ، نېمە؟ ما بىمەملۇك، مەملۇكۇن يەكۇلۇل مالىك. يەنى ئىگە بولالايدىغان بىر جانلىق ئىگە بولغان نەرسىنىڭ ئۆزىنى نېمە دەيمىز ئۇنى؟ مېنىڭكى دېيەلەيدىغان نەرسىنىڭ ئۆزىنى، بۇنى بىز نېمە دەيمىز؟ ئۇنى رىزىق دەيمىز دېدى. بۇنداق تەرىپ قىلدى. تەرىپ قىلغاندىكىن بۇ گەپكە ئاساسەن تۆۋەنگە ئىش كېلىپ قالىدۇ. ئۇ شۇكى بولغاي، ئۇ رىزىق ئانداق بىر نەرسە بولمىغاي، ئانداق بىر نەرسە ئۇنى ھايۋان يەيدىغان نەرسە رىزىق بولماسلىقى كېرەك. رىزىق بولماسلىقى كېرەك. چۈنكى ھايۋان بىر نەرسە ئىگە بولالامدا؟ ئىگە بولالمايدۇ. ۋاھالۇكى، قۇرئانى كەرىمدە ئاللا تائالا مەن نېمىگە، شۇ ھايۋان، وما من دابة في الأرض إلا على الله رزقها دېگەن نېمىلەر بار؟ مانا ئايەتلەر بار. ئۇنداق بولغاندىكىن بۇ نېمە ئەمەس، توغرا ئەمەس. مانا ئىككى ۋەجىگە بىنائەن، مانا، يەنە لازىم كېلىدۇ. مانا ئىككىلا ۋەجىگە بىنائەن شۇدۇركى جەزمەن، بىر ئادەمكى ھارام يېسە، ئۆزىنىڭكى ئۆمۈر بويى. ئۇ چاغدا ئۇ كىشىگە ئاللا تائالا ئەسلا رىزىق بەرمىگەن بولىدۇ. رىزىق بولمىغاندىكىن ئۇ، ئاللا تائالا نېمە دەيدۇ؟ مەن ھەر قانداق نەرسىنىڭ ئۆزىگە، جانلىنىڭ ئۆزىگە مەن رىزىق بېرىمەن دېدى. مەن ئۇ نەرسىنىڭ ئۆزىگە رىزىق بېرىشنى مېنىڭ ئۈستۈمگە ئېلىنغان، مەن بېرىمەن ئۇنى دېدى. وما من دابة في الأرض إلا على الله رزقها، الله يرزقها دېگەن نېمە بار؟ ئايەت بار. بۇ توغرا ناھايىتى جىق ئايەت بار. ئۇنداق بولغاندىكىن ئۆمۈر بويى بىر ئادەم ھارام يەۋېرىپتۇ. مەسىلەن، جىققۇ ئەمدى ئۇنداقلار. ئۆمۈر بويى خاتا، ھارامنى ئىشلىتىپ، ئوغرىلىق، ئاشتاق، قىمارۋاز، ئاشتاق ئىشلارنى قىلىپ، ئۆمۈر بويى شۇنىڭ تاپقان پۇلى، ئۆمۈر ئاخىرى كەلگەن ۋاقىتتا تېپىپ ئالغان پۇلى بار. ئۇنىمۇ ئاپىرىپ، ئاندىن بۇلاپ، ئالداپ، تېپىپ بېرىپ، ئاندىن كېيىن ئۆمرىنىڭ ئاخىرىدا ناماز ئوقۇپ كەتتىم دەپ ئوقۇپ. ئۇ ھارامنى يېگەن گەپ، ئۇ مەقبۇل ئەمەس. ئەمدى مۇشۇنداق بولسا، ئاللا تائالا ئۇنى قەتئىي رىزىق بەرمىگەن بولىدۇ. لېكىن ئاللا تائالانىڭكى قۇرئاندا نېمە دەپ بار؟ مەن ئۇنىڭغا رىزىق بېرىمەن دېگەن شۇ بار. ئەمدى بۇ ئىختىلاپنىڭكى ئەسلى مەنبەسى شۇدۇركى جەزمەن، مانا ئاللا تائالاغا ئىزاپ قىلىش، رىزىق دېگەن گەپنىڭ ئۆزىنى رىزىق دېگەن مەنىدە مۆتەبەر. بىز مۇشۇنداق دەيمىز. يەنى ئاللا، نېمە، رىزىق دېگەن گەپ، يەنى نېمە قىلدى؟ ئاللا بەردى دېگەن گەپ، بۇ ئاللانىڭ بەردى دېگەن گەپ بۇنىڭ ئىچىدە بار دەيدۇ. ۋە جەزمەن شەن يوق، ھېچقانداق بىر رىزىق بار شۇ ئاللا، يالغۇز ئاللادىن باشقا ھېچقانداق بىر نەرسە رىزىق بېرەلمەيدۇ. ئەمدى شۇ پايدىلانغان نەرسە بىر يىغىۋېرىپ، ئاندىن كېيىن مانا ياردەم بېرىپ قويسا، ئۇ رىزىق ئەمەس، ئۇ بەرگەنلىك ئەمەس. يەنى رىزىق دېگەن گەپ شۇنىڭكى خام ماتېرىيالى، سىز ئۇ يەردە قىلماي، باشقا بىر ماتېرىيال تېپىپ چىقىپ، ئاندىن كېيىن ما كائىناتتىكى ھېچقانداق بىر ئىلمىنى بىر نەرسە ئىشلەتمەي، ئاندىن ھېساب چىقىرىڭ. ئۇ چاغدا رىزىق بولىدۇ. ۋە جەزمەن بەندە لايىق بولىدۇ تەنقىدكە، ئازاب، نېمىگە؟ ئازابلاشقا، ھارامنى يېگەن نەرسىگە بىنائەن نېمە قىلىدۇ؟ ئۇ مانا بۇنىڭ ئۈچۈن لايىق بولىدۇ. ئانا بۇ، بۇنىڭ قۇرۇلىدۇ. مانا بۇنىڭ ئۈستى قۇرۇلىدۇ. جەزمەن بىر بەندە مانا ھارامنى يەپ قالغان بولسا، مانا بۇنى نېمە دەيمىز؟ تەنقىدلەيمىز، ئازابلايمىز. يەنى ئۇنى جازالايمىز. ئۇنى جازالايمىز. مۇشۇ جازالارنىڭ ئۆزى نېمە دېگەن گەپكەن، يەنى ئاللا بەرگەن رىزىقكە دېگەن شۇ گەپ بولىدۇ. ئۇنداق بىر نەرسىكى، ئاللاغا يۆلەنگەن نەرسىنىڭ ئۆزى ئۇ سەت بولمايدۇ. ئۇلار نېمە دەيدۇ؟ ھارامنى ئاللانىڭ رىزقى دەپ قويساق، يەنە بىر كۆز قارىشىچە، ياق، بۇ گەپنى ئاللاغا، ئۇ ئاللا ھارامنى رىزىق بەر دېگەن گەپ ئاللاغا سەت گەپ ئەمەسمۇ بۇ؟ چۈنكى بىز ئەقلىمىز بۇنى سەت دەپ قارايدۇ دەپ، شۇ ئۇنىمايدىغان گەپ قۇرئاندا بولسىمۇ. ئەمدى بۇنى ئادەمنىڭكى تەنقىد ۋە ئازابقا نېمە بولمايدۇ، ئۇنىچۇ مانا لايىق بولمايدۇ دېغۇ دېسە، جاۋاب شۇدۇر جەزمەن بۇ. مانا ئۇنىڭكى، ئۇ ئادەمنىڭكى ئاشۇ ھېلىقى ھارامنىڭكى سەۋەبلىرىنى ئۆزى بىۋاسىتە ئاشۇ قىلىشنىڭكى ئەسكى بولغانلىق جەھەتتىن ئۆزىنىڭ ئىختىيارى بولغان گەپ. شۇڭا ئۇ يەردە نېمە قىلدى ئۇنى؟ ئۇ ھارام. ئۇنى يېيىشنىڭ ئۆزىدە بۇ ئادەم ئۆزىنىڭكى شۇ ھارام يەيدىغان نەرسە-كەرەكنىڭ ئۆزىدىكى سەۋەبلىرى بار. شۇ سەۋەبنىڭ ئۆزى ئۇنى يېۋەرمىسە نېمىسى بولىدىغان گەپ، كەمبەغەل بولۇپ قالدى، ئېھتىياج بولۇپ قالدىم دەپ، ئۇنىڭدىكى بۇ ئادەمنىڭ ئۆزى ئۇنداق قىلماي، ئۇ ھالالنى يېگەندەك ئىختىيار بولغاندەك ئۇنى يېمەسلىك ئىختىيارى بار. ئىختىيارنىڭ ئۆزى بۇ ئادەم ئۆزى ئىختىيار قىلدى، شۇ ئېتىبارى ئاللا كۆرسىتىپ قويدى، پەيغەمبەر ئەۋەتتى، ھەم نېمە كىتاب چۈشۈردى، بۇنى ھەممىنى دەپ بەردى. دەپ بەرگەندىن كېيىن بۇنى ئاپىرىپ، ئاندىن كېيىن ئۇنى يېۋالغان ئۆزى، مانا قىلساڭ مانداق قىلىسەن، مانداق قىلساڭ مانداق دەپ تۇرسىمۇ، ئۇنىڭغا نېمە قىلىۋالدى؟ ئۇلار قارشى تۇرۇۋالدى. تۇرۇۋالغاندىن كېيىن بۇنىڭلا ئاندىن كېيىن بۇنى ئۇنىماي، ماڭا ئۇ نېمە، ھازىر ھارامنى قىلمىساق، يالغان گەپنى قىلسا پۇل تاپقىلى بولمايدۇ دېگەندەك. ھە، ئۇنى قىلماي، ھارام، شۇ ۋەدە تۇرۇپ، ھارامنى قىلماي تۇرۇپ پۇل تاپىدىغان نەچچە مىليون ئادەم بار. مانا مۇشۇنى ئىختىيار قىلغاندىن كېيىن، ئاندىن كېيىن بۇنى بولىدۇ، جازالىنىدۇ ھەم ئۇنىڭ ئۈچۈن تەنقىدلىنىدۇ. مۇشۇ دەيدۇ. ئەمدى، وكل يستوفي رزق نفسه حلالا كان أو حراما دەيدۇ. مەن ھەر بىر جانلىق ئۆزىنىڭكى رىزقىنىڭكى ئۆزىنى، ئاللا تائالا بەرگەن ئۆزىنىڭ رىزقىنىڭ ئۆزى كامىل، مۇكەممەل، تولۇق ئاشۇ ئۆلگەن قەدەر نېمە قىلىدۇ ئۇنى، ئۇنىڭ ئۈچۈن ئالىدۇ. مەيلى ئۇ نەرسە ھالال بولسۇن، مەيلى ھارام بولسۇن. بىز مۇشۇنداق نېمە قىلىمىز، ئۇنى ئېتىقادچۇ قىلىمىز. يەنى ئاللا تائالا شۇ ئادەمنىڭ رىزقىنىڭ ئۆزىنى مانا ھالالدىن بولغان بولسا، ھالال يەيدىغان دەپ بەركەتكەن بولسا، ئۇ چاغدا بۆلۈپ ئىلمىي ئەزالىرىگە ئاساسەن، شۇنداق بىر پۇڭ ئۇزۇق بۇزۇق قالماي سېلىپ، ياكى ھارام يەپ قالدى دەپ، مانچىلا يەي دەپ، ئۇنى بىر پۇڭ ئۇن قېپ قالغان، ما دۇنيادا ئۇنى پايدىلانماي، ئۇنى ئۆلۈپ كېتىدىغان ئۇنداق بىر ئىش يوق. ھەممە نەرسە ئەجەل توشقان ۋاقتىدا 100% ئېلىپ، ئېشىپ تېشىپ قالماي، كاملاپ قالماي، ئەينەن شۇنداقچۇ كېتىپ قالىدۇ دەيدۇ. شۇ بۇ دۇنيادا ياشاش ھەققى تۈگەيدۇ. ئەمدى بۇ دۇنيادا ياشاش ھەققى نېمە؟ سىز بۇ دۇنيادا ياشاپ، بۇنىڭدىن كېيىن ئەمدى ئالىدىغان ئاق قۇياشنىڭ ئېنېرگىيەسىدىن، يورۇقلۇقتىن، يېمەك، ئىچمەك، ھاۋادىن ئەمدى تۈگىدى ئەمدى. ئەمدى نېمە قىلدى ئەمدى؟ تۈگىدى، سىز ئا دۇنياغا كېتىسىز، مىڭ دەپ شۇ كېتىدىغان گەپ دەيدۇ. تولۇق ئالىدۇ، كەم قالغىنى يوق دەيدۇ. بۇ ئىككىسىدە پۈتۈن جانلىقلارنىڭ ھەممىسى غىزالىنىش نېمە ئۇ؟ مانا ۋاجىپ. ئەمدى تەسەۋۋۇر قىلىنمايدۇ. تەسەۋۋۇر قىلىنمايدۇ شۇكى، يېمىگەي ئىنسان ئۆزىنىڭكى رىزقىنى يېمەسلىكىنى، ھېچقانداق ياماسلىقىنى تەسەۋۋۇر قىلىنمايدۇ. يەنى ئۆزىنىڭكى ئاللا بەرگەن رىزقىنى يامايدۇ دەپ ئۇنداق تەسەۋۋۇر قىلغۇچى بولمايدۇ. ياكى ئۇ ئادەم ئۆزىنىڭكى غەيرىنىڭكى رىزقىنى يەپ كەتتى دەپ ھەم تەسەۋۋۇر قىلغىلى بولمايدۇ دەيدۇ. شۇ مەيلى ئۇ مەن كەينىڭە بىرسى يېۋالسا قانداق قىلغان بولسا، ئۇ چاغدا ئاللا بۇنى بىلىپ مۇشۇنداق يېۋالدى دەپ ئۇنى ئاللىماقاچان بەكىتىپ بولىدۇ. بەكىتكەن شۇنداقچۇ، ئۇنى بىلىپ بولغان شۇ بۇنى ئىش قىلىدۇ. شۇنداقچۇ بولىدۇ. نېمە ئۈچۈن؟ چۈنكى ئاللا تائالا تەقدىر قىلغان نەرسە، يەنى بىر ئادەمنىڭكى يەيدۇ دەپ، ئاشۇنداق تەقدىر قىلغان نەرسە بولغان بولسا، جەزمەن ئۇ ئادەمنى شۇ نەرسە يېيىشى كېرەك. ئەمدى بۇ ئادەمنىڭكى شۇ رىزقىدىن باشقا نەرسە يېيىۋېلىش مۇمتەنى، ھەرگىز يېيەلمەيدۇ. قانداقكى ئىشلەپچىقىرىلغان ئاشۇ تېخنولوگىيە نەرسە بار. شۇ ياساپ بولغاندىن كېيىن سىز مانا قىلالاي دەيدۇ. شۇنداق بەكىتىپ قويىدۇ. ئۇنىڭغا قاراپ ئاندىن كېيىن بۇ زاۋۇت ئىشلەپچىقىرغان شۇ ماددىنىڭ ئۆزى ھەرگىز ئۇنىڭ بايلىقى ئۆتۈپ كېتىپ قالمايدۇ. شۇ پېتىم ئىشلەپ ئاندىن كېيىن ئۆز-ئۆزىنى ئىش قىلىپ مۇشۇنداق كېتىدىغان. يەنى بۇ ئىنسانلار ياسىغان نەرسە شۇنداق بولىدۇ، لېكىن ئاللا ياسىغان نەرسە بولمامدا؟ جەزمەن بولىدۇ. ئەمما مىلىك مەنسىلەر، ئىگىدارچىلىق قىلىش دېگەن مەنىۋى ھەرقانچە ئۇ چاغدا مۇمتەنى بولمايدۇ. ئەمدى رىزىق دېگەن نېمە؟ بىر مالىك ئىگە بولغان مەملۇك دېسە، ئۇنداق بولسا يەنە بىر ئادەم نېمە ئىگە بولالايدۇ، يەنى ئاپىرىپلا مانا نېمە، مېنىڭكى دېسىچۇ بولالايدۇ. ئۇ چاغدا بۇنداقچۇ بولىدۇ دەپ، مانا مۇشۇنداقچۇ دەيدۇ. بىزنىڭ ئېتىقادىمىز مانا مۇشۇنىڭدىن نېمە ئۇ ئىبارەت. ئىنشاللا ئەتە يەنە باشقا بىر مەزمۇندا توختىلىمىز. يەنە ھىدايەت مەسىلىسى ئۈستىدە. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.